Bonjour tout le monde. Aujourd'hui, nous allons entamer la leçon d'orthographe. Nous allons voir l'imparfait de l'indicatif toujours, mais nous allons voir les cas particuliers des verbes. Alors, les cas particuliers des verbes à l'imparfait de l'indicatif. حالات خاصة من الأفعال في الامبارفait. يعني راح نشوفوا orthographe يعني إملاء يعني كتابة. هذه الأفعال الخاصة عندهم طريقة كتابة خاصة حنتعرفوا عليها اليوم وكيفاه هذه الطريقة. Observez bien ces exemples avec moi. Il se plaçait devant les enfants. Il les mangeait en une seule bouchée. Nous songions, nous nous ennuyions, nous crions, les autres pouvaient. نبداو بالفعل الأول. On explique et en même temps c'est le retient. On commence par le verbe placer. La terminaison ou bien l'infinitif c'est un verbe qui se termine par CER. القاعدة تقول كيكون عندنا فعل يكمل ب CER كيكون عندنا un verbe qui se termine par CER كنديرو à l'imparfait. Le C il prend une CD يعني كيكون عندك verbe l'infinitif تاعو تكمل ب CER كي تجي تكونجوغي سي هذاك ديرلو سي دي بصح مع واش من ضمائر مع الضمائر التالية اللي هما جو tu il ou elle avec S. Je, tu, il ou elle avec S. هذو لازم ندير سيدي. علاه نديرو سيدي؟ لأنه لا terminaison je, tu, il ou elle avec S تبدا ب A. AIT, AIS, AIENT يبداو دايما بال A. قرينا في la prononciation C. Le C plus 1, ça se prononce K. C مع الآي تنطق K. Alors, je dis pas plaqué, je dis placé. كي ندير سيدي تنطق سي. هذه تعرفوها من قبل. Quand je dis C plus 1, ça devient ça. C'est bon. Alors, هذه هي القاعدة الأولى. القاعدة الثانية. هذا l'infinitif c'est manger. باش يكمل GER. La règle dit quand le verbe termine par GER, à l'infinitif bien sûr, les verbes en GER prennent un E devant le G. بعد G زدنا E ومن بعد plus terminaison. وقتها toujours je, tu, il ou elle avec S. Pourquoi? Parce qu'il y a le A. القاعدة تقول
G plus 1, c'est Ga. G plus E plus 1, Jean. Ga, Jean. Alors, on ajoute le E, زيدو هذا le E, باش نوليو نقولو Jean. On dit manger, manger, et ne pas manger. Alors, وقت نزيدو je tue الأول كيكون عندي le هي أصلها في لا conjugaison كيكون عندي verbe du premier groupe نحيو ER ونزيدو لا terminaison كي نزيد لا terminaison نلقى بلي مونغي ما تصلحش الوغ واش قالك نزيدو ان E باش تولي مونجي. على خيرنا هذا فقط نشوفو مثلا هذا لو verbe هذا سي لو verbe songer GER مع واه مع نو نو ما كانتش هنا الوغ هنا ما ندير والو نحي هذه بليس يو ان اس سونجي اسكو سي كلير كي تكون عندي نو ما نبدلش لانه اي جي بليس اي سي جي. cinquième règle قاعدة رقم 5 ولا المثال الخامس. Nous crions à tue-tête. C'est le verbe crier. Il se termine, c'est le verbe en IER. قاعدة تقول IER il prend un entre I plus terminus وقتها مع nous vous. الآن نقولوا واحد يسألكم يقول علاه زدنا الإي يقولك نورمالمون أنا كنجي كونجوغي كريي نحي إر كري يونس ما درنا والو بصح حنا التلميذ كيشوف إي يقولك علاه زوج يقولك مثلا كريي كريون سينو استثناء على زدنا هذا الإي قلنا بلي هذا الإي يقبل هكذا باش نفرقو بين présent imparfait. هنا نديرو زوج هنا فرد واحد. Que les autres pouvaient. C'est quel verbe? Pouvoir. الآن عندنا حالة خاصة شفناها في الدرس السابق واللي هي وش هي لي فيرب دو troisième groupe. Les verbes du troisième groupe قلنا le radical change. هذا le radical هذه طريقة داروها المختصين باللغة باش يسهلوا التصريف. في بلاصة ما تقعد انت تحفظ لي راديكال تاع لي فيرب دو troisième groupe بدولك طريقة قال لك لو بريزون يا اخي سهل يا اخي كامل عم بالنا بلو بريزون دو لانديكاتيف تاع لي فيرب. مثلا نهزو مثال عندنا لو فيرب pouvoir je peux tu peux il ou elle peut nous pouvons vous pouvez. سهل هذه. Ils peuvent il ou elle avec s peuvent. Alors pouvez pouvons نروح عند pouvons نحيلو او ان اس تاع لو بريزون.
هذاك بوف اللي بقى لي هذاك هو لو راديكال تاع لامبارفي. هذه هي القاعدة تاعنا الخامسة تقول باللي لي فيرب دو تروازيام جروب باش تسهل على روحك وتلقى لهم لو راديكال واش دير، روح جيب لي هذاك الفعل صرفو في نو افيك نو في لو بريزون، نو بوفون، نحي او ان اس وزيد لي تيرمي وهز هذاك الجزء اللي بقى. كي تنحي لا تيرميناسيون تبقى لك بوف، هذاك هزو، هذاك هو لو راديكال تاعك في لامبارفي. نمدو مثال اخر، مثلا tenir، je tiens، tu tiens، il tient، nous tenons. tenons نحيو او ان اس تبقى تي او ان، هذيك تي او ان نهزها ونزيد لها اي اس، مثلا تولي توني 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 تونيون تونيي توني. مثلا apprendre، j'apprends، tu apprends، il apprend، nous apprenons. apprenons نحي او ان اس تولي nous apprend، او ان ا de p r e n، هذيك نزيد لها apprenez اي اس، apprenez اي اس ونروح هكذا دواليك. هذه هي القاعدة نتاعنا تاع اليوم اللي شفنا الحالات الخاصة. شفنا شحال من حالة، بقات لنا حالة وحيدة ما شفناهاش اللي هي المثال الرابع فتناه. ennuyant، ennuyer l'infinitif تاعو il se termine par YER plus I. وقتها كيكون عندي je، tu، je، tu. يكون عندي je، tu، نزيدولو I. هنايا مثلا درنا نونو زينويون، هنا مع نو ما زدناش لو اي، علاه لانه اصلا كان لو اي. نو زينويون تصلح بصح كيكون عندي ا، وي كي تكون عندي ا ما تصلحش، تكون ثقيله كيما نقولوا، ثقل كيما ثقل الكلام. نو زينويون باش تسهل زادوا لها الاي، الو تولي انويي مثلا ا اي اس مع جو. اسكو سي كلير؟ هذه هي القواعد تاعنا، سي او ار، جي او ار، اي او ار، اي او ار، وعندنا لي فيرب دو تروازيام جروب اون جينيرال. هذو هما الحالات الخاصة. J'espère que la leçon était très très facile. دايما راح تشوفوا مثال. Verbe du troisième groupe. Présent. Nous prenons. Geste de radical. Je prenais. هكذا نكون الفعل تاعنا je prenais. مثال ثاني ou je allais. aller أيضا c'est un verbe du troisième groupe. نفس القاعدة. Je vais، tu vas، il ou elle va، nous allons، vous allez في le présent. allons a deux l o n s، نحيو o n s تبقى a deux l، هذيك هي le radical. كيما هنا je نقولو je allais a deux l a i s. très très facile. نشوفو
le verbe, je vois la phrase E. Dernier verbe, les voix devoir. Il, devoir. Je dois, nous devons. Il, ça veut dire un. يولي لنا le verbe devait a été بنفس الطريقة نحلو باقي الأفعال والتمرين الثاني والتمرين الأول أيضا ils sont très très faciles. Bon, j'espère que la leçon était très très claire. Si vous avez des questions, n'hésitez pas de les poser et au revoir. On se voit dans la prochaine leçon, Inch'Allah.